سچو عشق ڪري ڏس. خدا جو قسم هي دنيا وسري ويندئي. ڀاء پلاند ۾ ٻو ٿو گهري، تنهنجي ڀاء جو سر. افسوس هن محبت گهڻن جا گهر تباهه ڪيا آهن. مان بغاوت ڪندس اهڙن رشتن سان جن جي اکين تي ڪاري پٽي ٻڌل آهي. ڏيس گهٽو گهٽو ڏيس ٿي يا مان ماريس. مان پنهنجو پاڻ کي باهه ڏئي. ڪندس پورو لڏو ئي لٺ. اهو ميڪ اپ ۽ سرخيون هڻڻ هاڻي بند ڪر. ڪيئن نه هاريا همت، منهنجي ڀاء جي زندگي جو سوال آهي. قدر ۾ پنهنجي لکيو مولا. پهريون چڪر اڄ قسمت توسان ملايو آهي ۽ تون مرندين، اڄ مرندين. مرن منهنجا دشمن. موت به مون کان ڏڪندي آهي. ياد اٿئي جيئن مون توکي قيد ڪيو هو، قيد. سلطانه، اڄ تون موت کان بچي نه سگهندين. بابا ڪالو، توهان ڪو به فڪر نه ڪيو. علي خان وارن جي ڀيڻ اڄ به حاڪم خان جي آ ۽ سڀاڻي به ان جي رهندي. بابا سردار علي خان، بابا تون ته پاڻ ڏسين پيو ته مان ڳڻتيون ڪري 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 سڪي ٿيو آن پاهه. مون وارو ته ٿي ويو آ ٻيلي لڏو ئي لٺ. هاڻي اهو علي خان وارا نه ڪو ٿا ها ڪن نه ڪو ٿا نه ڪن. الاء ڪهڙو گدڙ دل ۾ ويهاريو ويٺا آهن. ڪالو، مون سردار خان جي وچ ۾ فيصلو ٿيل اٿن. جي ڦرندا نه ته ڦاهو کائيندا. بابا سائين، هاڻي ته سسئي مون کي خواب ۾ ٿي اچي. بابا سائين، اسان ته ائين چئون ٿا ته علي خان وارن کان اجازت وٺي ڏيو. مولوي وٺي وڃي نڪاح ڪري اچان. بابا ڪالو، آهي ته نياڻيء سان ڏاڍو ظلم، پر اها انهن جي مائٽن جي خواهش هئي ته ڏي وٺ ڪيون. پر مان توهان کي سهڻي صلاح ڏيندس ته پئسا وٺي ان نياڻي ويچاريء جي پچر ئي ڇڏيو. بابا، بابا اهو ڪهڙو قهر ٿا ڪيو مون سان؟ بابا توهان ته سڄي ڳوٺ جا مائي باپ آهيو، توهان جو چوڻ ڪير ٽاريندو بابا سائين؟ بابا سائين! چئو ته هي مان پٽڪو لاهي پيرن تي وجهانء، خدا جو واسطو اٿئو بابا، اها ڳالهه مون سان نه ڪيو، ڀلي بندوق کان ڀلي مون کي هڻو، پر اهو نياڻي ڇڏڻ جو مون سان ڳالهه نه ڪيو. جي ها بابا سائين، هاڻي ته منهنجي جواني به وڃي ٿي پوئتي ٿيندي. ڪالو، توهارو ڀاء اڃا پاڻ کي جوان ٿو سمجهي. بابا سائين بابا سائين ان ۾ ڪا شڪ جي ڳالهه آ ڇا؟ منهنجو ڀاء ته اڃا معصوم آ معصوم. هيء ته عمر اٿس شادي ڪرڻ جي. اهو بش ڇوڪريء کان سال ٻه وڏو هوندو، ٻيو ايترو وڏو ٿورئي آ. بس مڙئي ٿلهو ڏسي ماڻهو ته چوندا ته ڪو 5-10 سال وڏو آ. ننڍڙو آ بابا معصوم آ اڃا. چريا ٿي ويا آهيو ڇا؟ ڀاء تنهنجو هينئر تنهنجي عمر جيڏو پيو لڳي. توهان کي اهڙي ڳالهه ڪندي شرم محسوس نٿو ٿئي؟ بابا شرم ڇو ڪيون؟ هي ته عالم آشڪار ڳالهه لڳي پئي آ ته شريعت ۾ شرم ڪهڙو بابا سائين؟ بابا سائين توهان صحيح پيا چئو. اهي ٻئي ڀائر هڪ ئي عمر جا آهن. اڙي بابا يار تون ڪيئن ٿو پيو ڦڙتي هڻين. مان پوڙهو کک، هي مون وارو حڪم خان ڀاء اڙٻنگ جوان، اهو وري ڪهڙي ڳالهه پيو ڪرين. بابا سائين منهنجو ته اهو آخري عرض اٿو. هنن علي خان وارن کي گهرائي ڏيو نه دٻڙاٽ. پاڻهي اچي ويندا پير تي، پاڻهي ٿيندا سڌو، سڏي سڱون ڏيندا. توهان جو چوڻ ڪير موٽائيندو بابا سائين؟ بابا، الله ڀلائي ڪندو. انڪار هو ڪونه ڪندا. مان انهن کي چئي ڇڏيندس. تون ڀلي وڃ. مهرباني، مهرباني سردار سائين، مهرباني. هل بابا، هل. مهرباني سائين، مهرباني. قرب، قرب، لک قرب ڪري. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. شبير. جي ادا. تون هلي اڳيان منهنجو انتظار ڪر، مان ٿورو سرمان سان ملي اچان. سرمد، سرمد اها ڪهڙي دعا آهي جيڪا قبول ڪانه ٿي ٿئي؟ سرمد مون هميشه هميشه توکي اداس ۽ روئيندي ڏٺو آهي، ڇو؟ پنهل، زندگيء جا سڀ سور مون هن جهول ۾ سانڍي رکيا آهن. مون کي زندگي ۾ دردناڪ ڌوڪو مليو آهي، جنهن جي ڪري مان روئي دل جو بار هلڪو ڪندو آهيان. جيڪڏهن دل جو بار هلڪو نه ڪيان ته هي دل ڦاٽي پوندي يار، ڦاٽي پوندي. پنهل اهو اهو ڪير آهي جنهن توکي ڌوڪو ڏنو آ؟ مون کي ٻڌاء، من تنهنجي دل جو بار هلڪو ٿي پوي. نه پنهل، هي منهنجي دل جا سور آهن، مان پاڻ سنڀاليندس. جيڪڏهن مان پنهنجي سڄڻ جا سور ۽ هن جا ڏک ڪنهن ٻئي کي ٻڌائي، يار مان پنهنجي محبوب کي وسارڻ نٿو چاهيان. سرمد، سرمد اها ڪهڙي تڙپ آهي جنهن توکي مرڻ تي مجبور ڪيو آ؟ نه پنهل، منهنجي پيار جي ڪهاڻي مون کان نه پڇا ڪر. منهنجي ڪهاڻي پيار جي ته اصل دردن جي ور چڙهيل آهي. جيڪڏهن مان ڪنهن کي ٻڌائيندم نه ته اصل قيامت اچي ويندي. سچ ٿو چوين يار. هن دل جا سور دل ۾ ئي هجن. نه ته هي ظالم زمانو دنيا کان پري ڪري ٿو ڇڏي. يار ڇڏ انهن ڳالهين کي. تون اهو ٻڌاء ته سسي سان شادي ڪڏهن ٿو ڪرين؟ سرمد، منهنجي محبت جي شادي ان ماڻهو سان ٿا ڪرائين، جنهن اڳ ۾ ئي پنهنجي زال جو خون ڪيو آهي. هو، هو ويچاري ته مجبور آهي. يار، مجبور آ، مغرور ته ناهي نه. هن جي محبت ۾ عزت ڪر. هن سان محبت ۾ شادي ڪري نڪاح ڪر ته ڀلو ٿيندو. مان ڇا ڪيان سرمد، مان مجبور آهيان. هڪ طرف هڪ طرف باهه ته ٻي طرف پاڻي. مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته مان آخر ڪيان ته ڇا ڪيان؟ مان هاڻي مان هاڻي بس همت هاري ويٺو آهيان. يار سور ۾ ئي ته سرور آ. تو محبت ڪئي آ. محبت ۾ همت ڪر. باقي هي دنيا محبت ڪندڙ وارن جي ته دشمن آهي. پر تون ياد رک. محبت ڪنهن جي محتاج ناهي. تون همت ڪري ڪورٽ پهچ، اتي نڪاح ڪر، باقي الله ڀلي ڪندو. تون سچ ٿو چوين سرمد. سسئي به سسئي به ڪجهه ائين ٿي چاهي. بس تون رڳي دعا ڪر ته سسئي سان منهنجو نڪاح ٿئي. يار، مون اجڙيل انسان جون هر عاشقن کي دعائون هونديون آهن ته الله ڪري جٿي به هجن خوش هجن. انشاء الله بس دعا ڪجانء. پوء تون وڃ، رب پاڪ توهان جي مدد ڪندو. الله وائي مولا تون ئي عاشقن جي مدد ڪر، جوڙين کي پاڻ ۾ ملا، جوڙين کي پاڻ ۾ ملا. ڪوڙيء جو ڪڙڪو دشمن جي دل تي ڌڙڪو. توبه توبه منهنجا مولا اصلي ملڪ ٻريو پيو آ. تو جهڙيون عورتون هونديون ته ملڪ نه ٻرندو ٻيو ڇا ٿيندو. پوري ڳوٺ جي خبر چپٽي سان لهي ٿي اچي. بابا امان سان نه ڳالهاء، امان سان ڳالهائڻ ککر کي ڀينگ هڻڻو اٿئي. سرتا ته تون ئي پوء ڀلي ڳالهاء. صحيح چوان ٿو نه مان. ڪمال مان اها ڳالهه پئي ڪيان ته پنهل ۽ علي خان پاڻ ۾ ڏاڍو وڙهيا آهن ۽ علي خان پنهل کي ڏاڍو ماريو آ. ڪوڙي توکي به ڪي ڌڪ لڳن ته ڪو سک جو ساهه کڻان ڇٽي تو مون جان. ڪمال اڃا ڪوڙيء تي هٿ کڻڻ وارو ڪو ڄائو ئي ڪونهي ڪو، ڇو ته ڪوڙي آ، ڪوڙيء جو ڪڙڪو دشمن جي دل تي ڌڙڪو. مان ڪٽيندوسانء ڪوڙي مان، اهڙو ڪٽيندوسانء جو ڏيهن کي ڏس ڏيندينء. منهنجو نالو به ڪمال اٿئي، اهڙي لٺين جي ڌمال ڏيندوسانء جو زندگيء ۾ ياد رکندينء. بابا تون هڻندين منهنجي جيجل کي موچڙا، ڄڻ مون کي هٿ ناهن، هٿ نه لائينس. مور پٽ، مان ته تنهنجي هن پيء نڀاڳي مان اچي ڦاٿي آهيان. مان چوان ٿو بابا منهنجي جيجل سان نه ڦٽاء، مان به چتي اٿئي. ڪمال ڏس مان چوانء ٿي ته مون سان نه اچاء، ڪوڙيء سان نه اچاء، نه ته خلق کلندئي مٿان، خلق کلندئي ها. ڇو ته ڪوڙيء جو ڪڙڪو دشمن جي دل تي ڌڙڪو. خلق کلي ته ڀلي کلي، پر توکي اڄ ڌمال ضرور ڏيندس، ڇو ته منهنجو نالو اٿئي ڪمال. ڏيندوسانء لٺ جي ڌمال. خبر آ مون کي ڪمال خبر آ تون ائين ڪونه مڙندين ها. بابا امان مان هلان ٿو توهان پاڻ ۾ ويهي جهيڙو ڪيو. ڪڪڙ لائي ڪن ڪن. پٽ او مور او مور پٽ. تنهنجو پٽ مور به وي ڇڏائڻ وارو. اڄ مڳي تنهنجي ضرور لاهيندس. تون منهنجي مڳي لاهيندين ۽ مان تو جهڙن کي ننهن تي نچائيندي آهيان ننهن تي. مان هان ڪوڙي، ڪوڙي جو ڪڙڪو، دشمن جي دل تي ڌڙڪو. تون مون سان وڙهندينء؟ اچ، اچ ته سهي ته ڏيانء هتي ڪا ڌمال. اچ ڀلا، مان به ڪوڙي هان. اهڙيون مڪون هڻندوسانء جو ياد ڪندينء، اها ڪئنچي واري زبان سين ڪڍي وٺندوسانء. اهڙيون مڪون هڻنديسانء نه مان به وري. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي. ڇو ٿي گهٻرائين؟ مان آهيان نه، سڀ سک ڏيندومانء. تون رڳو شادي جي لاء راضي ٿي. نه نه سرڪار مون کان پري ٿي. سڪندر کي جيڪا شيء پسند ايندي آهي نه يا ان کي ماريندو آ يا خاريندو آ هٿ مٿان. سڪندر خان. هو اسان جو دشمن دريا خان. مون ته توکي آسمان تي پيو ڳوليو. آسمان تي ته توکي مون پئي ڳوليو. هاڻي مان تنهنجي موت بنجي آيو آهيان. اڃا ڪيسيتائين ڳوٺ جي نياڻين ۾ اکيون وجهندو بيغيرت. تون ماريندين مون کي تون. تون ته مون وٽ قيد هئين ڪتي جيان. اڄ تون مرندين، ضرور مرندين. سسئي، ڇا ٿيو آهي؟ مان ڪجهه به نٿي چوڻ چاهيان. مان انهيء هاڪو سان شادي نه ڪندس. تون هوش ۾ ته آهين؟ اهو تون چوين ڇا ٿي؟ ها امان ها، مان هوش ۾ آهيان، تڏهن ته اهو چوان ٿي. پنهنجي پٽ علي خان کي چئو ته مون کي باهه ۾ نه اڇلائي. مون نياڻي تي ايڏو ظلم نه ڪرائي، ڪجهه رحم ڪر. ڏس ڌيء، تون علي خان جو عيوضو آهين. اهو علي خان جو نصيب هيو جو هن جي زال ٽن مهينن جي اندر مري وئي. اما، هو شادي شده هيو ۽ تون منهنجي جيجل آهين. تون منهنجي لاء ڪجهه به نٿي ڪري سگهين. اما، منهنجي احساسن کي سمجهه، منهنجي دل کي پڙهه. مون نياڻي تي ايڏو ظلم ٿيندي نه ڏس. خدا کي مڃ، ڪجهه رحم ڪر. منهنجي ڌيء، منهنجي هٿ وس ڪجهه به ناهي. اجايو ضد ڪرڻ ڇڏي ڏي. اما، ضد وري مان ٿي ڪيان. ضد ته تنهنجا پٽ ٿا ڪن. هڪ عورت ٿي ڪري ٻي عورت جي لاء ڪجهه به نٿي ڪري سگهين. مان ڏسان ٿي سڀ ڪجهه ته تو نياڻي سان ظلم آهي. پر آخر ڪجي ته ڪجي ڇا؟ ڪجهه به نه ٿيندو. سڄو ڏوهه تنهنجو آهي جو مون نڀاڳي کي تو جنم ڏنو. توکي خبر آهي نه ته منهنجي شادي جنهن ظالم سان ٿي ٿئي، انهيء پنهنجي زال کي بيگناهه ماري ڇڏيو. هن سان شادي ڪرڻ کان بهتر اهو ئي آهي ته تون مون کي گهوٽو ڏئي ماري ڇڏ. تون پنهنجي ڀاڳن کي چئو، توکي قدرت واري پيدا ڪيو آهي ۽ اهو ئي قدرت وارو نصيب ۽ ڀاڳ لکندو آهي. منهنجي شادي حاڪم سان ٿي نه، مان زهر کائي مري وينديسانء. پنهل، پير سنڀالي کڻ رستن سان، تنهنجون شڪايتون مان ڳوٺ ۾ سوايون ٿو ٻڌان. تنهنجي در تي بيٺو آهيان ڇا، جو توکي شڪايتون ٿيون ملن. زبان سنڀالي ڳالهاء پنهون، نه ته مڪ هڻي منهن چٿي ڇڏيندوسانء. اٿئي هٿن ۾ طاقت ته پوء لائي ڏس مون کي هٿ. بيگناهه زال کي ماريو هوندوئي، مان مڙس آهيان. متان منڍي مروڙي ڇڏيائين. مون کي ڏس، مان نانگ آهيان، ڪارو نانگ، ۽ نانگ جي دشمني مڙئي ڏکي هوندي آ. ڪارو نانگ هجي يا ٻمونهي بلا، مون کي ٻنهي جي منڍي چٿڻ ايندي آ. حاڪم، بيهه جي بڪ بڪ ٿو ٻڌين، ڏي اجازت ته وجهونس ڌوڙ. عاشق! بابا تون آهين ڳاڙهي ٻوڙ تي پلجڻ وارو، تون ڇو ٿو ڦڙڪيون هڻين؟ هنل، ٿورو آهستي ڳالهاء، متان مفت ۾ نه مري وڃين. هاڻي سڌي ڳالهه ٻڌي ڇڏ، ڳوٺ ۾ خفيه ملاقاتون ڪرڻ ڇڏي ڏي، نه ته سٺو نه ٿيندي. نه ته تون مون کي ته سڃاڻين ٿو نه، مان خون ڪرڻ ۾ دير ناهيان ڪندو. حاڪم، مان سڀ ڪجهه سمجهان ٿو، جتي تون ڳالهائين ٿو. باقي جيڪر اٿئي پنهنجي بيعزتي ڪرائڻي ته پوء لاء مون کي هٿ، لاء هٿ ته مان به ڏسانء. پنهل، کٽي کنئي اٿئي ڇا؟ اڙي ڙي، ڏسوس ڇا ٿا، وٺوس، دسي وجهوس ڌور. سرمد، تون اسان جي وچ ۾ نه اچ، نه ته سٺو نه ٿيندئي. ڇو نه اچان؟ پنهل منهنجو دوست آهي. جيڪڏهن هن کي ڪجهه ٿيو نه ته پوء سمجهي ٿو. ڇا ڪندين تون ڙي؟ ڇا ڪندين تون؟ پوء ٻڌائيندوسانء ته مان ڇا ٿو ڪيان. ته ٺيڪ آ. سرمد، ڪهڙي ديد مان هن کي ڏسان؟ منهن بس. ڇا ڪندين تون؟ حاڪم چيو. بس بس وڌيڪ جهيڙي کي نه وڌاء نه ته سمجهين ٿو. اڙي سٺو هن ۾ اٿو ته ٽري وڃي منهنجي اکين اڳيان. ڇڏيو ڇڏيو اهڙو چڱو ناهي. اهڙو چڱو ناهي. اچ پنهل پٽ. هليا پنهل هليا. هل مڙس ڏس مت برائي مان. او امان وارو ڪر، دٻڪي لڪاء، پليٽ لڪاء، گلاس لڪاء، ڪوپ لڪاء. پر ڇو؟ منهنجا دوست چانهه پيئڻ ٿا اچن. پوء ڇا چورائي ويندا ڇا؟ نه سامان سڃاڻيو اٿن. هل توهان ماء پٽ ته بڙا وڏا چور آهيو. ۽ سڄي دنيا وارا پيا ٿا چوري ڪن. ڪو گئس ٿو چوري ڪري، ڪو بجلي ٿو چوري ڪري، ڪو پاڻي ٿو چوري ڪري. ها جيڪڏهن اسان وٽ ٿانو چوري ڪياسين ته ڇا ٿي پيو؟ ڪهڙي اربع خطا ٿي پئي؟ پر مان چاهيان ٿو ته تون پنهنجي ماء پيء سان هڪ چڪر وري ڳالهائي ڏس. من روح ۾ رحم اچين ۽ هو راضي ٿي پون. رحم جي اميد ڪا به نظر نٿي اچي. مان امان ۽ بابا جي اڳيان رني آهيان. جن کي پنهنجي اولاد جو احساس ناهي، انهن کي مان ڇا سمجهايان؟ تون ئي ٻڌاء، مان انهن ۾ اڃا ڪهڙي اميد رکان؟ هاڻي مان انهن کي ڪجهه به نٿي چئي سگهان. مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي سفر زندگيء جو ڏکيو ٿي ويو آهي سفر زندگيء جو ڏکيو ٿي ويو آهي مقدر ۾ پنهنجي لکيو مولا ڇا آهي مقدر ۾ پنهنجي.